فقري عقاليا فقري لوحيا فقري أيتقنن فقري أيتجهرن فقري أيتمارن فقري نيومات أيتدلن سلام تخاتاتلت بيتسب بري والجرال تايتو كمل لهم كرات بيسوي بوجني كزابير أملاك مسكن سلامية نسختكم دوما بزلكم وسلام كتخون لاي بعد مدو تسفاية الشني نومات حزي مسألة لكم مدبي عاوت عبيوت بأب زمدنا هذلك عوت الناراس توسنو ايو زبلي جميرة كسكاز فزم مساينخ تسأنحا بتحتنا يلاوكن عاوت عبيوت بأب زمدنا هذلك عوت الناراس توسنو ايو عاوت أب زمدنا دما بناي قرجت يقول بأسي زلك عوت تفاتاتها التعراريا التهدادا استمركسو እዚ ማለት ሓደ ካብ ንዓወትካ ዝውስን ምስ ሓዳርካ ይሕዋትካ ጎራውትካ መሳርሕትካ መኻይትካ ብምክባር ብቕንዕና ብንጽህና ብፍቕሪ ምርድዳእ ዝኣምሰሉ ክትነብር እንተኽኢልካ እዩ እዚ ተኣውንታዊ ትነብሮ ኣናብራ እዩ እቲ ካሊእ ንዓወትካ ዝውስኖ ድማ ነቶም ኣሉታውያን ዝኾኑ ኣብ መንጎ ሓዳርካን ይሕዋትካን ገራውትኻን መሳርሕትኻን መኻይትኻን ከም ምግርጫው ምግጋይ ምቁያቕ ምክርኻር ዝኣምሰሉ ብልቦና ብሰፊሕ ኣተሓሳስባ ብምጽማም ብሕድገት ዝኣምሰሉ ክትፈትሖ እትኽእል እንተኾይንካ እዩ ነዚ ነገር ንምትግባር ካብ ዝሕግዙና ወትሩ ኣብ ዝኽርና ቃል ኣምላኽ ምስ ንዓቁር ቃል ቅዱሳን ልባማት ሰባትን ምስ ነንብብ እዩ ገለ ካብ ቃል ኣምላኽ ኣብ ጉዕዞ ናይ ዝምድናና ህይወትና ብዓወት ክመርሑና ዝኽእሉ ኤፌሶን ምዕራፍ 5 ቁጽሪ 2 ከምቲ ክርስቶስ ዘፍቅረኩም ነፍሱ ወከፍ መብኣስን መስዋዕትን ገይሩ ንኣምላኽ ንምዑት ጨና በጃና ዝሕለፎ ከምኡ ብፍቕሪ ተመላለሱ ዝብል እዩ ቆሎክሴ ምዕራፍ 3 ቁጽሪ 13 እንሕድሕድኩም እናተጸዋወርኩም እቲ ሓደ ካብቲ ሓደ ክሲ እንተለዎ ይቅር ተባሂሉ ከምቲ ክርስቶስ ይቅረ ዝበለልኩም ንስኻትኩም እውን ከምኡ ይቅር በሉ ከምኡ እውን ቆሎሴ ምዕራፍ 3 ፍቕዲ 14 ኣብ ልዕሊ እዚ ኩሉ እውን ፍቕሪ መእሰር ፍጻሜ እዩ እሞ ልበስዎ ዝብል እዩ መኽብብ ምዕራፍ 4 ቁጽሪ 9 ክሳብ 10 ብጻዕሮም ጽቡቕ ጻማ ስለ ዘለዎም እንተወደቑ እቲ ሓደ ንብጻዩ የተስኦ እዩ እሞ ካብ ሓደ ክልተ ምዃን ይሓይሽ እቲ በይኑ ዘሎ ግና እንተወደቐ ዘተስኦ እኳ የብሉን እሞ ወይልኡ ከምኡ ከዓ ክልተ ብሓደ እንተደቀሱ ይማወቑ ሓደ በይኑ ግና ከመይ ኢሉ ይመውቕ ገለ ነቲ በይኑ ዘሎ ሓደጋ እንተወደቆ ክልተ እዮም ዝቋምዎ ብሰለስተ ዝኻረረ ገመድ ቀልጢፉ ኣይብተኽን እዩ ዝብል ኤፌሶን ምዕራፍ 4 ቁጽሪ 32 ግናኸ ከምቲ ኣምላኽ ብክርስቶስ ይቅረ ዝበለልኩም እንሕድሕድኩም ተላዋሃትን ተደናገጽትን ኮይንኩም ይቅረ ተባሃሉ ዝብል እዩ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 13 ቁጽሪ 4 እስካብ ፍቕዲ 7 ፍቕሪ ዓቃልያ ፍቕሪ ለዋህያ ፍቕሪ ኣይትቐንዕን ፍቕሪ ኣይትጃሃርን ኣይትንፋሕን ኣይተስተሓፍርን ናታ ኣይትደልን ኣይተማረርን ኣይትቋየሙን እያ بحق تحوس امبر بحامت بها يبلن كل تسأر كل تأمن كل تسفى تجبر كل تعجز زبليو مثالي معرف 3 كقطر 3 سكاب 4 حياونة حقن كابخا أي فليا أو كساركا السرن أو صلات لبونا خاون صحفن شعوب أو قدم أملاخن سبن موجوس صبو لبونان كتركيبخا زبليو ياقوم معرف 10 قطر 10 فقرات حواتي
أزي تفلت إيهم كرة سبعي صدق أملاخ أي كبرنيو سلزي نفس وكف سب نمسمع قلطوف نمزراو دونغوي نخورا دونغوي يخون زبل قال أملاخ وترو مستتنتنو أو أمرخوم يقمت إيو شعو أو جزي مقرجاو مبقاس دليت حسابات خوينوم نتونكفو حسابات أرحقوم أو وشتكم سلام فطيروم كاب بزح زطعس نجر كحلوهم يوم كالي أمونغو زخون مقرجاو مزفتر نعمو هد إنا نزي مقرجاونا كنزحل كنهاد زخل قال أملاخ ننببل انت منتاي نخفو حساب ناي مقرجاو انت هدقلو اتو سوغولون قال أملاخ مخانو أستوعلو اتتصاقب ناي بزحات سبات ولا اقوا بزوح مصحفتي أنبيونا زولو تخونو زنبو وجين قدامنت مس سبات فقرن مرددان كفطرلهم زخل زينبو مخانوم ايو زتعدل سب اتوترو بقدامنت او لبو فقري او امرو دما مرددا كفطرلو زخللو مصحفت زنببيو زتحدل سب او لبو فقري او امرو دما مرددا كفطرلو زخل تقصتات ناي قال أملاخ ناي قدسان نبوتات جيل ناي لباما سبات أو لبون زتصحف عمندق جزء دما زتقعيو زتحدل سب اتوبسح زنبب سب كخون علني انت خونه ناوراي بقال أملاخ استمرح كخون علو زبليو لقول فتاري نلبنا بفقري نأمرنا دما بمرددا يحلو آمين نزنبرن مدبي نزي مسل جميرة كسكاد تفتصم مساي سلالسناخم سلالسناخن سلتخور جيزيخن بلت بيومسكن كورات بيتسوي حزدما مبرتاخن أي فليني لايك ناقركن سبسكرايب شير ناقركن كتعوين حزون كم نيوترو بتحزناي الله وكن اسكاب بخلي حدش فيديو زمتص سسناي نعاخن